Bismillah ar-Rahman ar-Rahim, salatu salamu ala ashraf al-mursalin, amma ba'd, salam alaikum, bonjour tout le monde. Donc aujourd'hui on va continuer sur la série TD des fonctions. Donc on est dans l'exercice 3. Donc l'exercice 3, on a deux exemples. Donc la première question, étudier la continuité des fonctions suivantes. Étudier la continuité des fonctions suivantes. D'accord? Donc la première fonction, f de x est égal x fois la partie entière de 1 sur x si x différent de 0, bien sûr parce que le seul problème ici c'est x est égal à 0 et elle est égale à 1 si x est égal à 0, elle est égale à 1 si x est égal à 0. Bien sûr vous remarquez que f elle est définie sur R, elle est définie sur R. Donc on va commencer par les cas qui ne posent pas un problème, on va commencer par les cas qui ne posent pas un problème. Donc, ce qui est sûr, les problèmes sont autour de 0. D'accord? Les problèmes sont autour de 0. Donc, on va commencer. Donc, premier cas, si x est supérieur strictement à 1. X supérieur strictement à 1. Très bien. Donc, qu'est-ce qu'on a? On a le 1 sur x. Il est compris entre 0 et 1. Si x plus grand que 1, le 1 sur x, bien sûr, il est positif. Donc, le 1 sur x, il est compris entre 0 et 1. D'accord? Donc, la partie entière des éléments qui sont compris entre 0 et 1, la partie entière des éléments qui sont compris entre 0 et 1. محصورين بالصفر والواحد تماما. Donc, la partie entière est égale à 0. La partie entière est égale à 0. Finalement, puisque la partie entière est égale à 0, yani f de x est égal à quoi? F de x est égal à 0. D'accord? Donc, si x il est plus grand que 1, si x il est plus grand que 1, toujours la fonction f de x c'est la fonction nulle. Et n'oublions pas que la fonction nulle elle est continue. La fonction nulle elle est continue. D'accord? Parce que la fonction nulle c'est l'axe des x. L'axe des x. Très bien. Deuxième cas, si x inférieur ou égal à moins 1. Si x inférieur ou égal à moins 1. D'accord? Donc, on peut écrire inférieur strictement à moins. Inférieur strictement à moins. Donc, le 1 sur x, il est compris entre la même chose, entre moins 1 et 0. Le 1 sur x, il est compris entre moins 1 et 0 strictement. Donc, la partie entière est égale à quoi? La partie entière de 1 sur x. La partie entière de 1 sur x est égale à moins 1. Regarde les éléments qui connaissent moins 0, leur partie entière est égale à moins 1. Donc, revenons à f de x, qui est égal à moins 1. Donc, la fonction de Tana, c'est quoi? C'est f de x est égal à moins x. Ou f de x est égal à moins x, c'est la deuxième bisectrice. Le monassif tani. F de x est égal à moins x. C'est une droite, mustaqim, où les droites sont continues. Yani, soit x est égal à 1, supérieur à 1, soit x inférieur à moins 1, on va trouver l'équation d'une droite. معادلة مستقيم. هنا المستقيم هو محور الفواصل, l'axe des x. وهنا la droite c'est la deuxième bisectrice, المنصف الثاني. صحيح؟ يعني soit la première droite, soit la deuxième droite, elle est continue. Conclusion, cette fonction ne pose pas un problème pour la continuité si x il est plus grand que 1 et inférieur à moins 1. يعني إذا كنا أكبر تماما من واحد ولا أصغر تماما من ناقص واحد. Très bien. On continue. Donc, normalement, premier cas ou deuxième cas, c'est très simple. صحيح? يعني premier cas, l'idée du premier cas ou deuxième cas. On a dit, si x plus grand que 1 strictement, ou bien x plus petit que moins 1 strictement, la partie entière est égale à quoi? La partie entière de 1 sur x. D'accord? Donc, dans le premier cas, la partie entière est égale à 0. Ou le deuxième cas, la partie entière est égale à moins 1. Qui n'a pas 0 هنا, جينا 0. Donc, si on remplace par moins 1, on va trouver moins x. Les deux équations qui sont là sont des équations des droites. معادلة مستقيمين. La première, c'est l'équation de la droite de l'axe des x. محور الفواصل, bien sûr. Et la deuxième, c'est la droite de la deuxième bisectrice. D'accord? المنصف الثاني. On a vu que les droites sont continues, مستمرة. يعني soit dans le premier cas, soit dans le deuxième cas, la fonction elle est continue. La fonction elle est continue. Très bien. Donc qu'est-ce qu'il nous reste? Bon, si vous avez des questions, vous m'arrêtez.
Qu'est-ce qu'il nous reste? Il nous reste le cas suivant. Il reste à étudier la continuité sur moins 1, 0. Sur moins 1, 0. Très bien. Donc, on va traiter des cas. On va commencer. Premier cas, au point 0. Premier cas au point 0. Très bien. Donc, tout le monde connaît cette propriété pour la partie entière. Parce que il ne faut pas oublier que toujours la partie entière de Z, elle est supérieure strictement à Z-1, supérieure strictement à Z-1, ou inférieure ou égale à Z. On peut utiliser ça, ou la même chose, qu'il y a une autre formule, toujours la partie entière de Z, elle est inférieure strictement à Z plus 1, ça y est, ou supérieur ou égal à Z, supérieur ou égal à Z. Bon, راكم حرين soit نستعملوا هذه soit نستعملوا هذه. Donc في لي ليميت كي تستعمل هذه ولا هذه ليدي سي كوا؟ شكون اللي يقول لي؟ يعني فين احنا ماشيين؟ كي نستعملوا هذه ولا هذه؟ ها؟ الحصر هذا ما كان. يعني دائما يعطيكم الصحه. دونك دائما كي تجي تستعمل هادو في لابارتي اونتيير يعني راك ماشي للحصر. وفوزات ليبر يا تستعمل هذه ولا هذه فوزات ليبر. داكور تري بيان. دونك هنا غادي ندير دونك bon j'ai envoyé le corrigé. Dès qu'on termine la séance je vais une autre fois envoyer le corrigé après le correctif. Donc le Z استعملنا la première معليش حتى la deuxième elle nous fait l'affaire. Donc la deuxième Z c'est 1 sur X ها هو هذا. Donc جينا Z moins 1 et Z. صاي. Donc f de x, واش تنديرو باش نصيبو f de x? N'oubliez pas f de x. F de x c'est x la partie entière de 1 sur x. C'est x différent de 0. Donc on a multiplié par x, ضربنا في x. D'accord. Donc كي نضربو في x, واش غادي تجينا؟ Donc هنا implique. On va multiplier tous les membres des inégalités par x. Tous les membres des inégalités أطراف المتراجحات في الاكس. دونك هنا نضربو في الاكس وهنا نضربو في الاكس. داكور. دونك هنايا كاينه حاجه. شكون اللي يقول لي هنا البروبليم وين راه؟ شكون اللي يقول لي المشكله هنا وين راها؟ اون دوا ريكتيفي. خصنا نحل الاخر. يا جماعه هناك درت هذه عاود شفت باللي كاين بروبليم. بون هنا كي نكون نكتب بالميكرو الله غالب تكون شويه خفيف وهذه الله غالب تنسى. دونك هنا شوف تبعوا معايا مليح. راه عندنا هذه كاس كون غادي اون دوا مولتيبليي بار اكس. هي هنا واش خصنا نقولوا؟ هيا يا جماعة الخير. كي تضرب في عدد سا ديبون هذاك العدد كيش يكون؟ قادر يكون موجب وقادر يكون سالب. وهنا اكس ابارتيان ار ايطوال. صاي. يعني هنا كاس كيل فو فير؟ il faut faire deux cas. Premier cas. D'accord. Si x plus grand que 0. Si x plus grand que 0. Ça y est. Donc implique هذه ضربنا في الاكس يعني ما نبدلوش اطراف متراجحه. implique ça. implique ça. بصح هنا il faut faire par des valeurs supérieures بقيم كبرى. كي نديرو x tend vers 0 à gauche c'est bon 1 ou à droite c'est bon 1. D'après la règle d'encadrement, elle est comprise entre 1 et 1. النهاية محصورة بين 1 و 1. ثم la limite تاعها est égale à 1.
Ça y est. Donc, c'est le premier cas. Deuxième cas, c'est bon, le même résultat, ça il faut faire comme ça. Donc, deuxième cas, je vais faire ça, copier-coller. C'est x négatif. C'est x négatif. Donc, كي كنضربوا في عدد سالب هذا يولي منا وهذا يولي منا تبدل و ايكال تولي مع هذا وهذا يولي منا. صاي دونك هذا غادي تجينا هنايا 1 موان اكس ومنا 1. دونك هنا بار دي فالور انفيريور سي بون. دونك كونكلوزيون دابري دونك اف ايكوال دونك هنايا donc la limite à gauche est égale à la limite à droite. اللي كتبها هكذا دروك راه هبط. donc est égal à donc f est continu en z. مفهوم جماعة c'est bon. C'est bon. On continue جماعة. Pas de questions. دونك هنا كنا ناسيين غير دو كا خاطر كي تضرب في عدد اكس قادر يكون موجب وقادر يكون سالب. موجب ما نبدلوش والسالب بدلنا اللي كان على لاغوش ولا على لا دروات اللي كان لا دروات ولا على لاغوش. سي بون كونتيني. On continue. Donc, f est continu 0. Chara baqina sur moins 1, 0 et 0, 1. D'accord? Moins 1, 0, 0, 1. Bon, l'idée c'est quoi? Bon, il y a une donc, essayez de voir, c'est la droite des réels. Moins l'infini plus l'infini. On a dit moins 1 ou 1. Ça y est. Les éléments 1 sur 2, 1 sur 4, 1 sur 3, 1 sur 5, etc. كامل هاد les éléments راهم في l'intervalle 0, 1. هذه معروفة. Ou les éléments moins 1 sur 4, moins 1 demi, moins 1 sur moins 1 demi, moins 1 tiers, etc. Donc كامل هاد les éléments sont dans l'intervalle moins 1, 0. يعني chaque x في 0, 1, chaque x في 0, 1 نبداو بالكوتي بوزيتيف. On peut l'écrire comme ça. يعني هذا x il est compris بين 1 sur 1 plus 1 ou 1 sur 1 sûr. يعني لا كنا هنا دونك غادي تجينا بين 1 demi وال 1 الا كان هنا بين 1 demi وال 1 sur 4 1 sur 4 1 sur 3 etc. Donc ce qui est sûr n'importe quelle valeur x اختار هادو combien d'éléments كاين من هذا الشكل في هذا الانترفال شحال كاين عنصر شحال كاين عنصر من هذا الشكل يعني 1 sur 2 1 sur 3 1 sur 4 1 sur شحال كاين مع عدد من هذا الشكل في الانترفال 0 1 انفيني كاين ما لا نهايه. لا ميم شوز اغوس كاين ما لا نهايه يعني راه حنا دايرين نقاط متتابعه كاين ما لا نهايه. دونك هادو كي كاين ما لا نهايه سو كي يسير كومون نرفد اكس اليمون في 0 1 فين موين نرفده راه محصور بين زوج بيناتهم سير. الا كان هنا هادو هما زوج هذا وهذا الا رفدت الاكس هنا بين هذا وهذا وتجي ماشيه الا رفدت اكس هنا بين 1 sur 4 و 1 sur 3 اكسيتير. صاي دروك بون لو كونترير 1 sur 3 il est là دونك 1 demi هنا تجينا 1 sur 3 بون نقدروا نديروا هنا 1 sur 4 معليش خليوها دونك هنا 1 sur 3 هنا اكسيتير. دروك on a dit que quel que soit x 0 صايره مقلوع. شكون اللي يقول لي علاش نحينا الزيرو بوحده؟ علاش درنا لو برومي كا زيرو وحده؟ علاش الزيرو درناه وحده؟ شي خاطر 1 sur 1 ما تنجمش تجينا 1 0 تما. بصح هذا ما كان غير على خاطر هذا عمره يكون ايتيكال زيرو خاطر البص راه واحد وهذا عمره يكون زيرو صاي دونك البص سي 1. هذا علاش عليها درنا الزيرو وحده ومشينا لي زيليمون كي سون ديفيرون زيرو. دونك اي عدد في الانترفال 0 1 سير محصور بين
1 sur 1 plus 1 ou 1 sur 1 sûr 100%. صحيح. La même chose sur le côté négatif, quel que soit x appartient à moins 1 0, il existe m سميتها m tel que x compris بين moins 1 sur 1 moins 1 sur 1 plus 1. مليح. احنا واش لو بيت تاعنا نشوفوا لا كونتينيتي في هادو لي بوين اكس، يعني اسكو لا فونكسيون elle est continue في هاد لي زيكس ولا لا. غادي نديرو دو كا داكور. سي اكس si x appartient à 1 sur 1 plus 1 1 sur 1 يعني رحنا في حال اليمون من هذا الشكل. دونك 1 sur x ها وين محصوره بين الان و 1 plus 1 مقلوب، خاطر تجينا 1 sur 1 sur 1 اللي هي 1 والاخرى 1 sur 1 sur 1 plus 1 اللي هي 1 plus 1. ولا بارتي اونتيير دروك نمشي ل اف دو اكس، لا بارتي اونتيير تاع هاد العناصر اللي محصورين بين هذا وهذا شحال؟ لا بارتي اونتيير سي 1 وهذا العدد اللي هنا سي 1. دونك اف دو اكس واش هي؟ ما تنساوش اف دو اكس هي اكس فوا هذا، يعني اف دو اكس ايتيغال ان اكس. مليح. يعني كون ما نرفد اكس من هذا المجال ها اف دو اكس شحال تساوي. دوطر بار سي اكس ابارتيان 1 سور ان 1 سور ان موان 1 دروك راه علاش كاين المجالات اللي على لا دونك تجينا من الشكل 1 سور 1 بلس 1 سور 1 والاخرين. هنا شكون اللي يقول لي واش احنا ماشي نديرو؟ كي اختاريت هاد الانترفال وهاد الانترفال واش احنا ماشي نديرو؟ شو اختاريت؟ هادو للزوج راهم في الكوتي بوزيتيف ولا لا؟ هادو لي دو انترفال سون دون لو كوتي بوزيتيف. الان هنا على بالكم علاش رفدنا ان سوبيريور ايغال ا 2؟ Pourquoi on a pris 1 supérieur égal à 2 علاش؟ المقام ان موان 1. خاطر المقام راه ان موان 1 باش ما يعدمليش المقام. مليح. دونك كان نرفدو زيرو يخلق لي مشكل هنا، وكان نرفدو الان يخلق لي مشكل هنا. دونك قبل ما نكمل نشوف لكم واش راه كاين، شكون اللي يقول لي علاش ما اختار حنا كوتي بوزيتيف؟ قلنا كاع من هذا الشكل. بصح علاش رفدنا خطره 1 sur 1 plus 1 1 sur 1 وخطره 1 sur 1 1 sur 1 moins 1؟ خاطر لو بوت اي ديتيدي لا كونتينيتي. هنا غادي نكونوا ا غوش دو 1 sur 1 وهنا غادي نكونوا ا دروات دو 1 sur 1. هذا علاش صحيح، يعني هنا لا غوش دو 1 sur 1 وهنا ا دروات، يعني غادي نشوفوا النهايه على اليسار والنهايه على اليمين. دونك في المجال من هذا الشكل 1 sur x ها شحال راه صحيح. دونك لا بارتي اونتيير تاعه تجي ان موان 1 ولا ا غوش اللي جا على لا غوش، و اف دو اكس هو اكس فوا لا بارتي اونتيير يعني اكس فوا ان موان 1. مليح. دونك في هذه الحاله اون مينوت صبنا هنا بولينوم وهنا بولينوم صحيح، صبنا هنا بولينوم وهنا بولينوم، ولي بولينوم سون كونتينيو ولا لا؟ يعني لي بولينوم يعني هنا سي اون ايكواسيون دين دروات سون كونتينيو. سون كونتينيو يعني هادو لي دو. دونك هنا اونتر بارونتيز كونتينيو ولا ميم شوز في الزوجه اونتر بارونتيز يعني ليكواسيون دين دروات كونتينيو. يعني كما نكون في المجال هادو الي كونتينيو داخل سما المشكل واش يبقى لي فاش؟ شكون اللي يقول لي واش يبقى قبل ما كاع ما نشوفوا الحل؟ خاطر كي نكونوا في الانترفال 0 1 قلنا هو اتحاد مجالات من الشكل 1 sur 1 plus 1 1 sur 1. لداخل ما كاين حتى مشكل الي كونتينيو. سما واش يبقى لي دروك؟ المشكل واين؟ بلا ما تشوفوا الحل بيان سور المشكل واين؟ الشيخ عند الان. لا شوف تبعوا هنا دوك تفهم، ما تشوفوش الحل باش المجال. احنا دروك نخدموا غير الكوتي بوزيتيف غير هذا صحيح. احنا نخدموا في كوتي بوزيتيف 0 1. هذا الزيرو 1 باغي نسقسيكم نكتبها هنا معليش. الانترفال بيان سور في الانترفال 0 اوفير 0 حنا منحينه. الانترفال 0 1 اسكو نقد نكتبه لا ريونيون اتحاد
اتحاد مجالات من هذا الشكل. دقيقة. 1 sur 1 virgule 1 sur 1 plus 1. ولا العكس 1 sur 1 plus 1 1 sur 1. هو اتحاد من مجالات من هذا الشكل ولا لا؟ بيان سور هنا ان ابارتيان ان ايطوال، غير الزيرو ايفيتي. هو اتحاد مجالات ولا لا؟ اي. ولوطر غادي يجينا موان 1 0 0 نحيوه غير بور ايفيتي هذاك 1 sur 1 est égal à 0. Donc c'est toujours la réunion est égale la réunion اتحاد مجالات. العكس يعني تجينا من الشكل moins 1 sur 1 moins 1 sur 1 plus 1. Toujours n appartient à n étoile. نسموه n، معليش نسموه n. هذه واه ولا لا؟ هذه اللي حنا دايرها اون. اختار انت دروك المجالات. يا بسم الله. من الان ان دومي ها الاول زاو شكون؟ من ان دومي الان تيار الثالث 1 sur 3 1 sur 4. بون العكس يعني 1 sur 4 1 تيار عاود 1 5. اسكو الاتحاد تحد المجالات يعطيني 0 1 ولا لا؟ أي يا جماعة. كي تكون شوف تبعوني مليح اللي ما راش فاهم تبعوا مليح. دقيقة حل غير شو تبعوا مليح. ها عندي المجال 0 1. ها المجال 0 0 1. ان دومي يجي هنا. ان تيار هنا. ان تيار هنا. 1 sur 4 هنا. 1 sur 5 هنا. 1 sur 6 هنا. كي نرفد المجال 0 1 اسكو هو اتحاد هذه المجالات ولا لا؟ أي يا جماعة باش نكمل. شيخ هو الاتحاد باينه اتحاد المجالات هذه سهله ماشي حاجه كبيره. هذه اللي حنا دايرينها لا ميم شوز بين الموانزا والزيرو. بين الموانزا والزيرو عليها حنا دروك اون ديمونطري باللي كي يكون عندي 1 sur 1 plus 1 و 1 sur 1 لداخل صبنا باللي سي دي دروات. هذيك لا فونكسيون سي ليكواسيون ديال دروات الي كونتيني. واش يبقى لي دروك؟ المشكل وين راه؟ الزيرو كملنا معاه الي كونتيني. الزيرو كملنا معاه الداخل في هاد المجالات. كل مجال من هادو مثلا هذا الاول هذا الي كونتيني الداخل هذا الي كونتيني هذا الي كونتيني صا الي كونتيني صا الي كونتيني وجو ماشي. كاس كي نو غاست في الانترفال 0 واش راه باقي؟ شو رفدنا كامل الانترفال 0 1 قلنا هو لا رينيون تاع لي 1 sur 1 plus 1 sur 1 plus 1
فيرغول بصح حنا واش درت 1 سور 1 وكنديرها اوفر يعطينا كامل الانترفال 0 1. ركزوا معايا دقيقه وكندير اوفر يعطينا كاع الانترفال 0 1. اي شيخ تبقى لنا هذيك لابارتي التاليه تاع من الزيرو شو تبعوني مليح. شكون اللي يقول لي هادو لا رينيون تاع اتحاد اسكو تعطي 0 1 ولا لا؟ اتحاد تاع المجالات المفتوحه تعطي 0 1 ولا لا؟ لا شيخ الان ما داخلش هكذا. لا ما داخلش. ماشي غير هو اللي ما داخل، زيد شكون اللي ما داخلينش. يعطينا 0 1. ركزوا معايا دقيقه. 0 1 ما داخلش. الان زيد مازال كاين وحدين ما داخلين. شكون هما؟ زيرو. لا الزيرو صاين حينا حنا نهضروا على الانترفال 0 1 هذا. يعني الزيرو راه منحي في لا برومي كا. كاين واحد اخرين ما راهمش داخلين. شكون هما؟ الان ما داخلش. وي كاين مازال باقي اللي ما داخلين. شكون هما؟ مازال باقي ان دومي. خاطر حنا نقولوا انترفال اوفر. مازال باقي ان تيام. مازال باقي ان سور 4. يعني شكون اللي راهم باقيين؟ كاع لي ان سور ان. بصح وكان درت بلاصه هذا درت هاك مغلوق هنا. هادو راهم داخلين ولا مش داخلين؟ عوض ان بالواحد يدخل الواحد، عوض ان بالدو يدخل الدو، ان دومي بالتروا، يعني راهم داخلين. دونك حنا في ليكزارسيس الزيرو كملنا معاه. الانتيريور هادو كملنا معاهم الي كونتيني. خاطر صبنا خطره ان اكس وخطره ان موانزا اكس. صاي شكون اللي راهم باقيين لي؟ لا كونتينيتي فاش؟ اي يا جماعه ايا باش بور افونسي ولا انا خاطر كي نبقى نهضر بوحدي نتخدم بزاف. لا كونتينيتي فاش؟ الزيرو كملنا معاه. كملنا من الزيرو وكملنا من لي زانترفال اوفر 1 sur 1 plus 1 1 sur 1. تسمى واش راه باقي لي؟ لا كونتينيتي فاش؟ شحال الان سور ان كيكون؟ كامل لي 1 sur 1. كامل لي 1 sur 1 هذا ما كان. هذه اللي راه باقي. يعني في الان سور ان مش غادي نشوفوا اسكا لي كونتيني ولا لا. عليها رحنا ماشيين واش نديرو؟ كملنا هذه بور زيرو با بروبليم الي كونتيني. supérieur à moins 1 supérieur à 1 اللي درناه قبيل. une minute. supérieur à 1 و inférieur à moins 1 pas de problème. كملنا معاه. في الزيرو سي بون الي كونتيني. صاي درو كاسكي نو غاس باقي لنا الانترفال هذا موان 1 0 0 1. اون ا دي بلي الزيرو 1 سي لا رينيون تاع لي زانترفال داكور، والموان 1 0 سي لا رينيون تاع لي زانترفال. تري بيان. دونك واش رفدنا؟ رفدنا لي زانترفال اوفر، يعني نحينا لي 1 سور 1 لداخل في هادو لي تيب دانترفال با دو بروبليم الي كونتيني. خاطر هنا صبنا دروات وهنا دروات كونتيني. قادر كاع نكتبو دروات كونتيني دروات كونتيني مستقيم. داكور. دروك واش راه باقي لنا؟ دونك اف اي كونتيني سورتو انترفال دو تيب 1 sur 1 plus 1 1 sur 1. مليح. راه باقي لنا في ال 1 sur 1 اسكا لي كونتيني ولا لا؟ في ال 1 sur 1 اسكا لي كونتيني ولا لا؟ هيا في ال 1 sur 1 نحسبوا النهايه على اليمين والنهايه على اليسار. ادروات دو 1 sur 1 على اليمين رحنا في هذا الانترفال. ها علاش درنا دو تيب دانترفال. دونك على اليمين فواسي اوني دون سيت انترفال، يعني لا فونكسيون هي هذه. صاي
Donc, quand x tend vers 1 sur 1, خاطر حنا نشوفوا la continuité في 1 sur 1. عوض هنا ب 1 sur 1. ها شحال نلقاو؟ Ça y est. و f de 1 sur 1 وكنمشيو لهنا في f de x. وكنعوضوا هنا 1 sur 1 تجي 1 على n وهنا 1 على 1 على n اللي هي لا بارتي اونتيير دو n. لا بارتي اونتيير دو n شحال؟ 1 الشيخ. 1 تجي 1 لا بارتي اونتيير دو n. سي سي n. ان. واه n مع 1 sur 1 est égal à 1. est égal à 1. عليها شو حنا دايرين؟ à droite نصيبوا f de 1 sur 1 est égal à 1. est-ce que l1 يساوي هذا؟ non. يعني n n'est pas continu à droite. بصح à gauche ها واش نستعملوا؟ donc f de x هي هذه كي نديروا x tend vers 1 sur 1 نصيبوا 1 est égal هذا. يعني في 1 sur 1 elle est continue à gauche mais n'est pas continue à droite. Donc f est continue à gauche de 1 sur 1 mais n'est pas continue à droite de 1 sur 1. D'accord? De 1 sur 1. Ce qui implique que f est discontinu en tout point 1 sur 1. D'accord? بنفس الطريقة, de la même manière, on montre que f est continu sur tout intervalle de la forme négative. Et f est continu à gauche de moins 1 sur 1, mais pas à droite. D'accord? Conclusion. Ça y est, maintenant. La fonction تاعنا elle est continue sur R كامل ما عدا القيم من الشكل 1 sur 1. وهنا رفدنا الزاد étoile. علاش؟ pour éviter les zéros. Ça y est. والزاوجة 1 sur 1 يعني كامل القيم elle est continue ما عدا القيم من الشكل 1 sur 1. هنا كي نرفدو في الزاد étoile يعني الكوتي بوزيتيف والكوتي نيجاتيف. sachant qu'elle est continue seulement à gauche des points 1 sur 1. À gauche elle est continue. Et c'est terminé. مفهوم جماعة؟ donc خلاصة واش درنا؟ supérieur à 1 c'est une droite continue. inférieur à moins 1 c'est une droite continue. مليح. supérieur à l'axe des x ou inférieur à moins f de x صبناها la deuxième bisectrice. à l'intérieur de moins 1 0 moins 1 الداخل في الموان 1 بدينا بالزيرو. on a commencé par 0. elle est continue. on a calculé la limite à droite, la limite à gauche. elle est continue. ensuite on a séparé l'étude dans deux cas. le cas positif ou le cas négatif. Le cas positif, c'est l'intervalle 0,1. L'intervalle 0,1. قلنا باللي هاد l'intervalle 0,1 c'est la réunion des intervalles de type 1 sur 1 plus 1, 1 sur 1. D'accord? في 1 sur 1 fermé. هادو les intervalles بدينا à l'intérieur الداخل صبناهم des droites continues. بصح la limite à gauche de 1 sur 1 ou la limite à droite de 1 sur 1 صبناها ماشي كيف كيف. Donc elle est discontinue. خلاصة les seuls points qui posent le problème c'est les 1 sur 1. Et c'est terminé. Ça y est, جماعة الخير. On continue. On continue. Si vous n'avez pas de questions, je continue. نبدأ. C'est bon le premier exemple? Ça y est, le premier exemple là-bas? Là, c'est le premier exemple. Donc, je vais continuer. Donc, on va passer à l'exemple 2. L'exemple 2. Donc, toujours, les gens qui n'ont pas le corrigé de cette série, bon, j'ai envoyé le corrigé pour tout le monde. Si quelqu'un, par exemple, là, j'ai pas leur mail, il suffit de m'envoyer un email. D'accord? Et me dire, envoyez-moi le corrigé des fonctions, de la série de fonctions, telle série. D'accord? D'accord? Voici mon livre. Donc, je passe à l'exemple 2. L'exemple 2, on a une autre fonction g de x est égale à 0 si x est un rationnel. D'accord? Si x est un rationnel. Ou est égal à x, c'est x est irrationnel. C'est une fonction. D'accord? La question,
est-ce qu'elle est continue? Ou bien trouver le domaine de continuité de cette fonction. Donc, on va commencer par le premier cas. On va commencer par le cas rationnel. Bien sûr, les nombres rationnels. Il existe les nombres rationnels différents de 0 et le 0. Le 0, c'est un nombre rationnel. Donc, on a distingué deux cas. Vous allez voir pourquoi j'ai évité le 0. Donc, on commence par si x0 appartient à q étoile, c'est-à-dire qu'il est différent de 0. Donc, puisqu'il est rationnel, il est rationnel. Donc, toujours, on peut trouver, d'accord, une suite réelle d'éléments irrationnels. Elle dit pourquoi elle est irrationnelle? Parce que hada c'est rationnel, ou racine de 2, c'est irrationnel. Donc, hada, une minute, hada appartient à Q, appartient à Q, d'accord? Ou hada, l'autre, n'appartient pas à Q. Donc, il y a un élément rationnel plus un élément irrationnel, la somme تاعهم غادي تجي irrationnelle. D'accord? Donc, تبعوا مليح هنا علاش؟ Donc, U1 est égal à X0, ce qui est ici. La limite تاعها c'est 0. La limite تاعها c'est 0. يعني la limite تاع U1 شحال؟ C'est X0. La limite تاع U1 c'est X0. Donc, عليها كتبنا il existe une suite réelle d'éléments irrationnels qui convergent vers X0. مليح. هيا نبداو بسم الله. احنا la question. Est-ce que G elle est continue في هادو لي X0? Est-ce qu'elle est continue في هاد X0? La limite de G de X, quand X tend vers X0. D'accord? Bon, n'oubliez pas que si la limite existe, elle est unique. تساوش هاد لا remarque, هادي درناها كي تكون عندنا la limite de H de X, quand X tend vers X0, est égal à N. Il faut qu'elle soit unique. يعني كان ندير هنا au lieu de X ندير Y وندير هنا Y, il faut toujours trouver N. ندير UN, une suite. On a expliqué ça la dernière séance. D'accord? Tel que UN, on va remplacer le Y par UN. On va remplacer le Y par UN. Il faut trouver la même limite. D'accord? Donc, ici, la limite de G de X quand X tend vers X0 est égale à la limite. On a remplacé le X par UN. On a le droit. UN quand un temps. Pourquoi? Parce que la limite c'est UN. D'accord? Ici, G de X est égal à quoi? Donc, G de UN. C'est la limite de G de UN quand 1 tend vers plus l'infini. D'accord? C'est la limite de G de UN quand 1 tend vers plus l'infini. Ça y est? Donc, la limite de G de X quand X tend vers X0, c'est la limite de G de UN quand 1. Pourquoi? Parce qu'on va trouver quand 1 tend vers l'infini, UN va tendre vers X0. Ça y est? Ah, UN appartient à quoi? Est-ce qu'il appartient à Q? Q bar. Appartient à Q bar. Mais n'appartient pas. Une minute. N'appartient pas à Q. D'accord? Donc, puisque ça n'appartient pas à Q, d'après la définition de G, il a que 9 Q, c'est 0. S'il n'appartient pas à Q, c'est la fonction elle-même. يعني هنا واش غادي تجينا est égal لم اسمها واش تجي هيا يا جماعه UN elle n'appartient pas à Q par définition. ها واش راها تقول G de X il appartient à Q c'est 0 ou il n'appartient pas à Q c'est X. يعني هنا c'est lim de X. UN, c'est la limite de UN. خاطر هنا
هنا شو قلنا جي دو اكس est égal à x si x n'appartient pas à q. سما جي دو الفا est égal à alpha si alpha n'appartient pas à q. كي نكونوا جي دو u1 si u1 n'appartient pas à q واش غادي تجينا est égal à u1 ولا ليميت دو u1 شحال سي x0. صاي دونك كي حسبنا لا ليميت دو جي دو اكس وي شيخ بصح علاش عملنا هادي اي ان؟ علاش دخلنا اي ان شيخ؟ دوك نقول لك شو تبعني مليح هنا ركز معايا نسى هذا ليكزارسيس وكان واحد يقول لك دقيقه 1 sur x quand x tend vers plus l'infini لا ليميت تاعها شحال؟ زيرو شيخ. زيرو. كان يقول لك 1 sur y quand y tend vers plus l'infini توجور زيرو. زيرو. يعني باش à chaque fois qu'on remplace x par n'importe quelle variable on trouve زيرو. وكان واحد يعاود يجي يقول لك لا ليميت ركز معايا de 1 sur un quand un tend vers plus l'infini زيرو شيخ. زيرو. يعني la limite ne change pas si on change la variable. La limite ne change pas si on change la variable. باش تفهم مليح ركز معايا دقيقة غادي نعاود ندير هذه دونك هنا غادي ندير u1 باش تجيك سهل يعني si cette limite existe est-ce que ça c'est vrai ولا لا هذا سي فري سي. أنا باش راني معوض اكس بالاي ان هذا ما اكس بالاي ان يعني اللي يديرها جايه من هذه باش تفهم دروك فاو كيكون اي ان طون فير اكس زيرو فاو كيكون اي ان طون فير اكس زيرو كيكون ان طون فير فاو كيكون اي ان طون فير اكس زيرو فاختار اي ان هاي هذه كيكون ان في لانفيني شيخ. كيكون ان في لانفيني. علاش هنا درنا هاد العفسه على خاطر لو بروبليم سي كو في هاد لا فونكسيون هاد لا فونكسيون اللي عندنا سوا الي تيغال زيرو سوا الي تيغال اكس يعني وحده فيهم صاي est égal à 0 si on est dans le rationnel est égal à la valeur x si on est dans le irrationnel. هنا الاكس كي نبدو x0 يعني راني في الراسيونال. est-ce que tous les éléments qui sont proches de x0 sont rationnels؟ لا شيخ. لا. ها المشكل وين راه يعني المشكله في لي زيليمون اللي راهم قراب للاكس زيرو كي نقول ليميت يعني يؤول هذه هي ليدي عليها تفكروا قالوا اسكون بو تروفي ان اليمون كي بروش دو اكس زيرو مي الي ايراسيونيل عطاو هذا اسكو سي لو سول اسكو هذا الوحيد لا لا ما كانش شيخ. فيها قادر غير هنا ندير 1 بلس 1 بلس 2 1 بلس 3 ولا بلاص راسين 2 ندير راسين 2 3 راسين او حتى نيك بي اكسيتيرا اكسيتيرا صاي مفهوم ولا لا؟ عليها واش قالوا بويسك ليدي تاع لا كونتينيتي قضيه الراسيونال والايراسيونال كي نمشيو نحسبوا جي دو اكس زيرو يعني سير راني في الراسيونال ياك دونك كي راني في الراسيونال جي دو اكس زيرو كاين غلطات من داك تكون دير كوبي كولي اكس زيرو الي دون راسيونال جي دو اكس زيرو شحال راه كي نكونوا في الراسيونال زيرو بصح كي نخرج من اكس زيرو بار ان ابسيلون حاجه غير صغيره سو كي يسيو جو في توشي لي ايراسيونال صحيح فاهمين دونك خمو قالوا اسكو كاين حال ليمون ايراسيونال لي كي طون فير اكس زيرو بارمي لي زيليمون اختاروا هذا سهل. علاش ما داروش 1 sur 1 علاش ما داروش 1 sur 1 خاطر كان داروا 1 sur 1 يقعد توجور كان داروا 1 sur 1 يقعد راسيونال بصح حنا المشكله ما راهاش في هذه خصني نصيب ان نوتر اليمون ايراسيونال اختاروا هذا اللي سهل هذه هي اللي ديت حد ليكزارسيس سي بون فهمت الشيخ. دونك كي مشاو غير صحيح الشيخ معليش ماشي مشكل بار ان ابسيلون دو اكس زيرو صابوا هذه
d'après la définition, g de x est égal à x s'il est irrationnel. x تاعنا هنا c'est u1 ولا limite هذه هي دي x0. Donc g de x0 0 x0 0 x0 la limite c'est x0. شكون اللي يقول لي دروك هذه ليدي تعطينا واش تا شو هنا صابو 0 وهنا x0. دونك هنا نفهموا حاجه واش هي اللي فهمناها دروك باللي جي اني با كونتينيو عند لا هذه لا كونكلوزيون مليح هذه لا كونكلوزيون بصح اللي انا مثلا انا كي مدوا لي لا بروميير فوا هذا ليكزارسيس ويبداو كل هذه كيشطحوا لي هذه الافكار وهذه بصح كاين حال افكار من بعد نخمم فيهم شكون اللي يقول لي هاد العفسه كي صبنا هنا اكس 0 وهنا 0 تعطيني الفكره تاع لونشانمون تاع ليكزارسيس نفهموا حاجه في ليكزارسيس واش هي بعد عطاتنا اون ايدي تاع الفكره تاع ليكزارسيس داروها هنا واش هي كي نجيو نشوفوا لا كونتينيتي نشوفوا اسكو هذا يساوي هذا قادر هذا يساوي هذا ولا لا وينجم داك زيرو راسيونال تسمى نجمو نبدو اكس زيرو راسيونال هنا تعطينا الفكره علاش داروا دو كا قلعوا الزيرو تهناو منهم ومن بعد داروا الزيرو بوحده شفتوا علاش داروا دو كا خاطر انايا في الاول انا كي نجي نبدا امبوسيبل طيح لي ليدي قال ندير دو كا غادي نبدا نورمال نحسب لا ليميت ونشوف كي نصيب لا بون هذه فكره عقلوا باللي احنا نعرفوا باللي هذا سموها لا دونسيتي كي اي دونس دون ار وميم كي بار الي دونس دون ار يعني كما تكون في الراسيونال قدامها ايراسيونال كما تكون ايراسيونال قدامها راسيونال صاي بويسك كي نقرا لا فونكسيون قال في الراسيونال ايت ايغال زيرو ولا ليميت سما قد نخرج ادروات ولا اغوش يعني قادر ندخل في الايراسيونال عليها جات هاد ليدي دونك في الاول تبدا نورمال بصح كي تصيب هنا اكس زيرو وهنا زيرو باش تقول باللي لا ليميت تختلف عن جي دو اكس زيرو كي تيغال اكس زيرو دونك هنا هنا على لا ليميت اون مينوت هنا اكس زيرو هو لا ليميت و جي دو اكس زيرو ايتيغال زيرو باش نقول ديفيرون خص لو اكس زيرو يكون ديفيرون دو زيرو عليها دارو دو كا دارو دو برومي كا si x0 appartient à q bar هيا عاده مشاو للدوزيام كا هي دي سهل الدوزيام كا si x0 est égal à 0 si x0 est égal à 0 دونك كي يكون x0 est égal à 0 شو هنا العفسه غادي نديروا لا ريغل دونكادرومون صاي بون جي دو اكس واش تساوي جي دو اكس يا 0 يا اكس صاي جي دو اكس يا 0 يا اكس دونك هنا كالكو سوا هذه دونك جي دو اكس هي دير عندنا سوا 0 سوا اكس داكور دونك الا كانت 0 اسكو لي انفيريور او ايغال لا فالور ابسولو دو اكس ولا لا الا كانت 0 الا جي دو اكس 0 اسكو لي انفيريور او ايغال لا فالور ابسولو دو اكس ولا لا يا جماعة وي elle est inférieure اختار الزيرو توجور قل من لا فالور ابسولو وإلا كانت اكس لداخل اكس اسكو لا فالور ابسولو دو اكس انفيريور او ايغال لا فالور ابسولو دو اكس واه ولا لا شيخ سي بلي هادي يعني هادي علاش هنا غير باش يديروا لا ريغل دونكادرومون جي دو اكس محصورة بين الموان اكس والاكس جي دو اكس محصورة بين الموان اكس والاكس صاي دونك دون سو كا كي نديرو لا ليميت كون اكس طون فير زيرو اللي على اليسرى طون فير زيرو ولا دروات طون فير زيرو سيتادير دابري لا ريغل دونكادرومون لا ليميت دو جي دو اكس est égale à زيرو
est égal G de 0. 0 c'est un rationnel, est égal G de 0. وكملت. Par suite, G est continu en 0. وكملت. صاي يا جماعة كنا قادرين هنا تبعوا مليح. هنا مام كان نستعملوا غير ان سول كا ما نديروش برومي كا ونديرو هنا x0 appartient à q حتى هذه سي جوست يعني فوق تكون كونتيني الا كان x0 est égal à 0 سي جوست يعني on peut éviter le deuxième cas خاطر هنا واش راحنا نديرو لا ليميت كون x tend vers x0 شو نعطيكم سؤال تبعوا معايا مليح اسكو هاد لا ميثود اللي درناها اسكو لا ميثود اللي غيخمو غير بسيس عليكم اسكو لا ميثود اللي درناها سي جوست يعني ما نديروش برومي كا و دوزيام كا صبنا هنا x0 وهنا 0 قال pour qu'elle soit continue il faut que x0 est égal à 0 اسكو سي جوست ولا لا هيا يا جماعة الخير est-ce qu'on peut faire un seul cas هنايا يعني نقلع منا x0 appartient à q ونشوف صبت هنا لا ليميت x0 نقول pour qu'elle soit continue il faut que x0 est égal à 0 est-ce que c'est juste ou non et pourquoi هيا وحدين يسيو هنا غادي نريبوندي هنا تبعوا مليح كاين قانون يقول هكذا شو تبعوا مليح سي لا ليميت دو اش دو اكس كون اكس تون فير اكس 0 خذوا معايا دقيقه اكس 0 est égal à 1 donc implique ou le même équivalent quel que soit un يعني كون ترفد une suite un صحيح donc كي نمشي ندير هنا on remplace le x par un bien sûr هنا un tend vers x0 quand un tend vers l'infini la limite est égale à 1 هنا شكون اللي يقول لي علاش خصنا نديرو برومي كا اي دوزيام كا المشكله راها هنا كالكو سوا يو ان حنا شحال راحنا صايبين يو ام سويت شحال راحنا صايبين مسويت يا الله شيخ انفينيتي تاع لي سويت لا في التمرين اللي درنا شحال راحنا صايبين مسويت عطيني لي سويت اللي استعملناهم في التمرين أي يا جماعة الخير donnez-moi les suites qu'on a utilisées dans l'exercice Normalement deux, monsieur. عطيهم لي لي دو عطيهم لي الأولى شكون نسيدو لنا سويت وحده هي هذيك اللي سويت وحده غير هذه كاينه غير هذه x0 بلس راسين دو 2 سور 1 غير وحده وين راهم لي دو كاينه غير وحده وهنا في لا ديفينيسيون كالكو سوا يو ان يعني باش دير هذه الاخر كي تكون تسيي كاع ما تبقاش تسيي كاع لي زيكزارسيس عليها هنايا في هذا ليكزارسيس il faut faire le premier cas بوحده والدوزيام كا بوحده بريمي كا طانا ديسكونتيني اختارينا وحده وما تعطناش هذا صحيح والدوزيام كا وحده سي x0 est égal à 0 donc هنا on ne peut pas confondre les deux cas
en même temps, ça y est, ما نقدروش نخلطوهم. Il faut faire le premier cas بوحده و deuxième cas بوحده. فهمتوا واش لا ولا لا؟ Ça y est. Aïe. Donc, deuxième cas, كملنا معاه. Troisième cas, شو درنا؟ Troisième cas, premier cas. Rationnel différent de 0. كملنا معاه. On a choisi une suite irrationnelle qui tend vers x0. كملت. عاود le 0. كملنا معاه. باقي لنا le dernier cas. Pour x0 appartient à R moins que. Pour x0 appartient à R moins que. Donc, l'idée تاع le premier cas تعطينا l'idée تاع le troisième cas. Qui te confère rationnel, ce qui est sûr, proche de ce nombre rationnel, il existe des nombres irrationnels. تبعوا معايا الجملة. Si on est dans le rationnel, qui nous fait rationnel, ce qui est sûr, d'accord, ce qui est sûr, proche de ce nombre rationnel, il existe des nombres irrationnels. Troisième cas, la même chose. Si on est dans le irrationnel, qui est irrationnel, ce qui est sûr, proche de ce nombre irrationnel, il existe des nombres rationnels. كاين وحدين rationnel. صحيح جماعة؟ دونك ركزوا معايا دقيقة هنا. رفدوا الفي ان هايالي. 10 puissance moins 1 la partie entière. كي تقول la partie entière عدد صحيح ولا لا؟ أي يا جماعة؟ Oui. la partie entière عدد صحيح ولا لا؟ Oui, monsieur. la partie entière عدد صحيح. وكاين هذه نكتبوها غادي تجينا هاك تبعوا معايا مليح. la partie entière sur 10 à la puissance 1 يجي عدد صحيح ولا لا؟ هذا عدد صحيح ولا لا؟ ما يعطيناش عدد صحيح، يعطينا عدد عشري. لا بصح مهم استغفر الله عدد صحيح. عدد عشري ولا لا؟ ايه عدد عشري. عدد عشري واه لا رحنا على الكيو عقلي مشى العدد صحيح. مليح صحيح هذا عدد عشري ابارتي اك مليح راسيونال. ركزوا معايا دقيقه. ليدي سي كوا؟ خصني نصيب حال في ان لا ليميت تاعها شحال تكون في ان؟ قبيل كنا شوف بريمي كا x0 rationnel. On a trouvé un irrationnel qui est envers x0. وصبنا discontinu. Donc le contraire. x0 irrationnel. Il faut trouver v1 rationnel. ولا limite تاع v1 شحال خصها تكون؟ أي يا جماعة لا ليميت تاع في ان شحال خصها تكون؟ الراسيونال. لا ليميت دو في ان شحال خصها تكون؟ لا ليميت النهاية تاعها شحال نورمالمون تكون باش نصيبو الريزولتا؟ أي يا جماعة هيا باش نكملو شوية. راكوش فاهمين كاع هذا. شو تبعوا معايا مليح تما. لا نديرو كاع الاخر دقيقة. تبعوا معايا مليح. ها x0 في البريمي كا appartient à Q. G de x0 شحال راه؟ كي يكون appartient à Q est égal à 0. 0.
حنا لا كونتينيتي خصنا نحسبوا جي دو اكس 0 وعاود نديروا لا ليميت ا دروات ولا ا غوش لي دو لا دروات لا ليميت ا دروات ا غوش. السؤال المطروح بويسك حنا هذه الجي elle fait la différence s'il appartient à Q n'appartient pas à Q. السؤال المطروح في لا ليميت كي نكونوا بروش دو اكس 0 سور كاع لي زيليمون راسيونال كي نكونوا قراب للاكس 0 ها جاوبوا ولا نبدا نهضر كومبلي ولا نحبس. كون رحنا في ليكزارسيس 7 ولا 8 وهكذا سا سفي با. شفناها في لي دوزيام اني هاد المره درنا لهم تيست كارثه. واحد اختار تي دي ا ديستونس مليح راك في دارك ومريح بصح الفو بوزي لي كاستيون ما تخليش حاجه تفوتك وانت ما فاهمهاش. كي يكون اكس 0 نكونوا قراب للاكس 0 سور كاع لي زيليمون اللي قراب اكس 0 راسيونال. اسكو كاع اللي قراب لاكس 0 راسيونال؟ لا. عليها اختاروا لنا في الاولى U1 est égal x0 وزادوا لها racine de 2 sur 1 باش كي يحسبوا جي دو U1 ماشي زيرو باسكو رحنا جي دو اكس في لا ديفيرونس في الكي زيرو ماشي في الكي جي U1 وكي يحسبوا لا ليميت تاعها ما تجيش زيرو. لا ليميت تاعها سي اكس 0 دونك سي اكس 0 ديفيرون زيرو ان ني با كونتيني. سي اكس 0 ديفيرون دو زيرو ان ني با كونتيني. لا ميم شوز minute la même chose كنديرو دروك مانتونو نرفدو اكس 0 بصح n'appartient pas à Q. D'accord? Est-ce que كي نكون بروش دو اكس 0 قريب لاكس 0 سور يبقاو لي غير لي ايراسيونال؟ نو نو. يعني نقدر نصيب في ان appartient à Q. ياكو ولا ليميت تاعها علاش ما درناش تبعوا مليح علاش ما درناش كوما لو بريمي كا في ان سي اكس 0 بلس خاطر ما كاينش قانون اللي يقول لي ايراسيونال بلس كون ندير راسيونال يعطيني عندي ايراسيونال لا اكس 0 سي ايراسيونال صاي وانا خصني في ان راسيونال اون مينوت خصني في ان راسيونال خصني في ان راسيونال. اسكو كان نزيد الراسيونال يعطيني راسيونال؟ لا. وكان نزيد الايراسيونال ايراسيونال بلس ايراسيونال اسكو بو دير اون شوز الراسيونال. اسكو الايراسيونال بلس ايراسيونال يعطيني الراسيونال؟ لا. عليها لا ميثود الاولى سا مارش با. Donc l'idée c'est quoi? Et de trouver une suite V1 في الكي النهاية تاعها شحال تكون؟ تنسمي الكبار. لا النهاية تاعها لا ليميت تاعها شحال؟ اكس 0. اكس 0 هذه اللي نحوس عليها. لا ليميت تاعها خصها تكون اكس 0 صحيح في 1 في الكي ولا ليميت تاعها جي دو اكس سي اكس 0 باش كي ندخل الجي هنا نصيب اكس 0 خاطر سي ايراسيونال وهنا كي ندخلو الجي شحال غادي تلقاو؟ الفي ان راه في الكي سما كي تدخل الجي شحال غادي تلقى؟ 0 تلقى 0. هذا ايراسيونال وهذا راسيونال يعني الي ديسكونتيني. هذه هي ليدي تاع ليكزارسيس صاي. دونك شو داروا؟ troisième cas pour x0 appartient r moins q يرفدوا v1 هي هذه الي دونك باش يقولوا باللي لا ليميت تاع هذه سي x0 غادي يحصروها. تبعوا معايا مليح. غادي يقسموا على 10 puissance moins 1 غادي يقسموا على 10 puissance moins 1. بون كاينه حاجه لا بارتي اونتيير دو زاد elle est supérieure à z moins 1 ou inférieure ou égale à z. هذا هو الزاد.
نقسمو على 10 puissance 1. دونك كي نقسمو على 10 puissance 1 هذه تبقى لي x0، هنا 10 puissance moins 1 وهنا x0. لا ليميت ا غوش شحال؟ سي x0 ولا ليميت ا دروات x0. سما لا ليميت تاع v1 شحال؟ سي x0. دونك هنا استعملنا لونكادرومون يعني الحصر. داكور، طريقة الحصر. دونك لا ليميت دو v1 سي x0. سي بون. أيا نحسبو لا ليميت دو g de x quand x tend vers x0 سي لا ليميت دو v1 اللي هي 0. اختار هنا v1 راه في الكي، v1 راه في الكي و الي ديفيرون دو x0. اختار هنا x0 n'appartient pas à q، هو عدد غير ناطق. ما ننساوش بلي x0 n'appartient pas à بون إيميت نديرو هنا هذا هنا، هذا n'appartient pas à q. يعني g n'est pas continu dans les points irrationnels. G n'est pas continu dans les points irrationnels. Donc G, conclusion, G elle est continue seulement en 0. G elle est continue seulement en 0. Et c'est terminé. C'est bon? Donc essayez de revoir l'exercice. D'accord? Il est compliqué bien sûr. Ou quand on revoir, c'est pas le relire. يعني ماشي غير تعاود تقرا. Il faut prendre un stylo. Il faut reprendre les calculs. انت تكتب. هذا اللي صار في الدوزيام اني كنا نديروا لي سيونس ا ديستونس. سي بون حنا فاهمين ها اللي جات درنا لهم تاس لا دانيير سيمين لا بليبار ما كانوش فاهمين. كاين اللي داو 10 سيور 10 في التاس وكاين اللي ما داو والو. عليها pour que les choses sont vraiment très claires, il faut reprendre les calculs. عاود الحسابات، عاود حتى تصيب راسك فاهم. Si vous avez des questions là حنا هنا. بون حنا غادي نخليكم الوقت في لي فاكونس ان شاء الله غادي نديروا واحد 2 سيونس ولا 3 سيونس pour les questions. يعني si vous avez des questions. L'exercice 4. Considérons la fonction هي la partie entière de x plus la racine de x moins la partie entière de x. La première question montre que f est strictement croissante. D'accord? Donc on a dit le rappel. Donc f est strictement croissante. هنا كاينه حاجه parmi واش هي la meilleure méthode في la monotonie strictement croissante ou strictement décroissante. La meilleure méthode احسن طريقه واش هي؟ كي يعطيولك داله ويقول لك montrer que f est strictement croissante ou strictement décroissante. La meilleure méthode واش هي؟ اشتقاق. La dérivée, مليح. Le calcul de la dérivée. المشكلة هنا est-ce qu'on peut calculer la dérivée؟ نون شيخ Non, ما تقدش. صحيح. عليها يبقى لك la définition quel que soit x inférieur à y, d'accord, implique f de x inférieur à f de y. هذا التعريف تاع strictement croissant. strictement كما كان ستريكتومون تجي او ايغال هنا و ديكرواسونت هنا تولي سوبيريور. مليح. هيا بسم الله. دونك كالك سوا اكس ايغراك انا اكس فيرغول ايغراك ابارتيان ا 1. دونك اكس انفيريور ا ايغراك اف دو اكس انفيريور ا اف دو ايغراك. هيا بسم الله. Soit x, y appartient à 1 avec x plus petit que y. فدنا x أقل من y. Comparons f de x et f de y. غادي نقارنوا هذا. Pour comparer deux membres, باش تقارن العددين, la meilleure manière est de calculer la différence. f de x moins f de y. صحيح est égal هذا f de x moins f de y. مليح. هنا le problème وين راه؟ دونك هنا la partie entière de x moins la partie entière de y elle est négative. هذا مع هذا. بصح l'autre هذا moins هذا elle est positive.
دونك اون بو ريان دير عليها داروا دو كا. تبعوا معايا مليح. هنا كاس كي نوجان شكون اللي راه غابنا هنا في هاد لا كومباريزون؟ شكون اللي راه غابنا؟ راسين. لا راسين ما راش غابنا، خاطر كي يكون اكس قل من ايكغاك لا راسين دو اكس قل من لا راسين دو ايكغاك في البوزيتيف. لا بارتي اونتيير. لا بارتي اونتيير اللي راه غبنتنا صاي. عليها هنا داروا دو كا. كي راه عندنا اكس انفيريور ا ايكغاك غادي يديروا دو كا. لان دي دو كا اي تري سامبل ساهل. شكون هو؟ برومي كا سي اكس انفيريور ا ايكغاك وعندهم لا ميم بارتي اونتيير، يعني يكون عندهم لا ميم بارتي اونتيير. تبعوا مليح. كي يكون لا ميم بارتي اونتيير يعني هذا مو هذا شحال يعطيني؟ هذا مو هذا. صا موان صا عندهم لا ميم بارتي اونتيير تسمى ايتيغالا زيرو. زيرو. مليح ايتيغالا زيرو. دونك واش يبقى لنا؟ يبقى لنا هذا مو هذا صاي. بصح لا بارتي اونتيير دو ايكغاك باش راني معوضها؟ راني معوضها بلا بارتي اونتيير دو اكس خاطر عندهم لا ميم بارتي اونتيير. الايكغاك الي بلو غران كو اكس صاي. الايكغاك الي بلو غران كو اكس. تري بيان. دونك كار. دونك قادر كاع ندير دقيقه هنا غادي نكتبها هنا كار. ركزوا معايا دقيقه. y il est plus grand que x, très bien, implique y moins la partie entière de x, il est plus grand que y moins la partie entière de x, ou là. ما تنساوش بلي هنا la partie entière de y c'est la même chose que la partie entière de x. donc هذه غادي نكتبها هنا تبعوا معايا مليح. دونك هادي مورا هادي مليح. دونك كي يكون y كبر من اكس هادي. شكون اللي يقول لي علاش غندير الضروه باش ندخل لا راسين هنايا؟ هنا اكس. شكون اللي يقول لي علاش غندير الضروه باش ندخل لا راسين؟ شيخ باسكو لا بارتي اونتيير توجور كبير على اكس وتما عندنا تانيك ايكغاك كبر من الاكس. ما لا بارتي اونتيير تاع اكس توجور كبير على ايكغاك تما بزوج موجبين. لا لا بارتي اونتيير ماشي كبيره من اكس، اقل او تساوي من اكس. هذيك يا استاذ شغل قصده انه اكس موا لا بارتي اونتيير دو اكس راه دايما بوزيتيف. عندنا شيخ لا بارتي اونتيير دو اكس توجور كبير على اكس. على خاطر هادي تسمعوا معايا دقيقه. هذيك موجبه الشيخ توجور. دونك على خاطر هادي سوبيريور ايكالا زيرو، خاطر هذا سوبيريور ايكالا خاطر اكس كبر من لا بارتي اونتيير دو اكس صاي. دونك عندي الضروه باش ندخل لا راسي. دونك لا راسين تاع هذا، لا راسين تاع هذا supérieur strictement لا راسين تاع هذا. صاي. دونك كي ندير لا ديفيرونس نصيبها شحال؟ خاطر هذا هو الكبير. دونك لا ديفيرونس غادي تجي نيجاتيف. داكور. donc implique donc que la différence elle est négative, f de x elle est inférieure à f de y. C'est bon جماعة؟ ça y est. donc صبنا هنا croissante. في le cas تاع la partie entière de x est égale à la partie entière de y, elle est croissante. Il prend le deuxième cas, la partie entière de x inférieure strictement la partie entière de y. خاطر ما تنساوش بلي y راه كبر من x. Ça y est. Donc dans ce cas شو واش غادي نستعملو؟
la partie entière de x plus 1, elle est, باش نخرجوا inférieur strictement, غادي نديروا la partie entière de x plus 1 inférieure ou égale la partie entière de y. هيا بسم الله. f de x moins f de y est égal. Toujours نحسبوا la différence. مليح. donc هادو مع بعض وهذا مع بعض. صحيح. donc la différence هذه كي هذا نديوه منا elle est inférieure ou égale à quoi هاد la différence moins 1 هايدي moins 1 وهذا خليناه وهذا خليناه une minute لو بوت نبين باللي هذا نيجاتيف الهدف نبينو باللي هذا نيجاتيف هذا نيجاتيف ولا لا هذا اللي على اليمين نيجاتيف ولا لا وي نيجاتيف بالموا راه نيجاتيف المشكل يبقى هذا وكان هذا نيجاتيف كملت وكان هذا نيجاتيف كملت دونك شو شادنا انفيريور او ايغال ا 0 كار x moins la partie entière de x محصوره بين 0 و 1 توجور سما لا راسين تاعها محصوره بين 0 و 1 كي نديرو موان 1 elle est inférieure ou égale à 0 دونك هذا نيجاتيف وهذا نيجاتيف يعني هذا toujours négatif. Par suite, f de x elle est inférieure à f de y et c'est terminé. العفسه راه هنا صحيح وما ننساوش باللي هذه دائما كاينه x moins la partie entière de x toujours عاد هنا نقدروا نديروا كامل هنا elle est inférieure strictement راكم عارفين هذه ما جايه هذه جايه من هذاك القانون الاول تاع الزاد اللي كنا نتعاملوا توجور بالزاد z supérieur ou égal la partie entière de z de la partie entière de z ou inférieure strictement la partie entière de z plus 1 صحيح donc هنا نديرو inférieur donc هنا تجي inférieur strictement à 0 donc par suite on trouve f de x inférieur à f de y conclusion quel que soit x appartient à x et quel que soit x, y appartient à 1, si x inférieur à y implique f de x inférieur à f de y. C'est-à-dire f est strictement croissante. C'est bon, Jma'a? On continue? On continue. Nous le deuxième question. Bon, les exercices là sont lourds. On a beaucoup de notions sur la partie entière. Il faut refaire les calculs. Étudier la continuité de f sur z, puis sur r. Nous le z, petit a. Soit n appartient à z. Soit n appartient à z. D'accord? كاينه حاجه كي يكون x tend vers n des valeurs supérieures بقيم كبرى. صحيح؟ La partie entière de x est égal à 1 وكي يكون x tend vers 1 بقيم صغرى يعني رحنا في هذا الانترفال la partie entière de x est égal à moins 1 باش تفهموا مليح هذه ركزوا معايا دقيقه انت وكان يرفد لك ال 1 صحيح وموراها ال 2 وموراها ال 3 كي نمشيو للدو بقيم كبرى لا بارتي اونتيير تاع هاد الاعداد شحال راها هيا يا جماعه خفوا باش نكملوا هاد ليكزارسيس lorsqu'on est dans deux par des valeurs supérieures بقيم كبرى لا بارتي اونتيير تاعهم شحال هادو اللي راهم في النوار لا بارتي اونتيير تاعهم شحال 2 وكي نمشيو لي زيليمون اللي تحت الدو يعني اللي ماشي للدو بقيم صغرى لا بارتي اونتيير تاعهم شحال راها 1 يعني هذه اللي حنا كاتبينها سي اكس طون فير ان بار دي فالور سوبيريور سي ان وكي نكونوا طون فير ان بار دي فالور ان انفيريور سي ان موان هذه اللي راها هنا صحيح دونك نمشيو للتمرين تاعنا لا ليميت دو اف دو اكس كون اكس طون فير ان بقيم صغرى بقيم صغرى هذا شحال يجي سي ان موان 1 وهذا
ان موان 1 والاكس ان كي نعوضوا الان مع الان ديسبارات موان افيك موان سي 1 بلس 1 موان 1 بلس 1 سي 0 يعني يبقى لي ان اي لا ليميت دو اف دو اكس بار دي فالور سوبيريور بقيم كبرى هذا سي ان وهذا سي ان وهذا سي ان دونك فينالمون سي بو ان يعني كي حسبنا بقيم صغرى سي ان قيم كبرى سي ان مليح دو لا ليميت بار دي فالور انفيريور و دي فالور سوبيريور est égal à 1 و est égal f de 1 يعني كي يكون n un entier relatif ce qui implique que f elle est continue en tout point relatif وكملت صاي هنا ليدي تاع ليكزارسيس راها هنا راها صاي هاد لا فونكسيون elle est continue كان كانت غير لا بارتي اونتيير ركزوا معايا دقيقه وكنرفد لكم هاك h de x est égal à la partie entière de x. Est-ce qu'elle est continue في الريلاتيف في الأعداد الصحيحة est-ce qu'elle est continue est-ce qu'elle est continue أيا جماعة باش نتقدموا شوية هذا الدالة هذه h de x est égal à la partie entière de x est-ce qu'elle est continue في الأعداد الصحيحة نعطيلكم عدد صحيح ها تبعوا مليح ها عدد صحيح موراه ان بلس ان هنا وقبله ان موان صحيح تبعوا مليح هيا هاد الدالة كي نديرو لا ليميت ادروات هنا شحال تجي كون اكس طون فير ان ان وكي نديرو لا ليميت اغوش كون اكس طون فير ان ان موان يعني اسكو هاد الداله الي كونتيني نو ان ني با كونتيني هادي اش دو اكس ان ني با كونتيني بصح الداله تاعنا ما كانش غير او دو اكس كان او دو اكس بلس لا راسين دو اكس يعني كي حسبنا صبنا ان يعني الي كونتيني في هذا التمرين الي كونتيني صاي دونك مانتونون اون فا باسي في لو كا ريال يعني رحنا اكس 0 ابارتيان ار موان زد في لي نومبر ايراسيونيل استغفر الله في لي نومبر نون ريلاتيف في لي نومبر نون ريلاتيف اعداد غير صحيحه تبعوا معايا مليح دونك اكس 0 توجور كيكون ان نومبر كي ني با ريلاتيف عدد غير صحيح سو كي يصير ا غوش كاين ان اونتي ريلاتيف كي هي لا بارتي اونتيير و ا دروات سي لا بارتي اونتيير بلس 1 ها هو دا الاكس 0 صاي هي ركزوا معايا دقيقه كي يكون باكس 0 بدي فالور سوبيريور بقيم كبرى في الاكس 0 لا بارتي اونتيير تاعها شحال يا جماعة الخير اكس 0 دقيقة وكان نرفد هنا 2 وهنا 3 اكس 0 ني با ان اونتي ريلاتيف ليس عدد صحيح الأعداد اللي راها تؤول إلى اكس 0 بقيم كبرى الجزء الصحيح تاعهم شحال راه دو مليح والاعداد اللي راها تؤول الى اكس 0 بقيم صغرى الجزء الصحيح تاعهم شحال راه 2 يعني في الحاله العامه الاعداد اللي تؤول الى اكس 0 بقيم كبرى الجزء الصحيح تاعهم في هذه الحاله العامه شحال راه بارتي اونتيير اكس 0 لا بارتي اونتيير دو اكس 0 والاعداد اللي راها تؤول الى اكس 0 بقيم صغرى الجزء الصحيح تاعهم شحال راه
toujours c'est la partie entière de x0. x0 عليها كي نحسبوا لا ليميت ا غوش تاع اف دو اكس ولا ليميت ا دروات تاع اف دو اكس تجينا لا ليميت تاع هادي هنا ديريكت. دونك هنا ما تبدل والو. شو هذا بدلناه لا بارتي اونتيير دو اكس 0 لا بارتي اونتيير دو اكس 0 وهذا بالاكس 0. صاي سا سي اكس 0 وهذا est égal f de x0. Finalement, f est continu en x0. Elle est continue en x0, quel que soit x0 n'est pas relatif. Conclusion, f est continu sur R. f est continu sur R. C'est tout. Ça y est. هنا ماشي حاجة كبيرة. غير هنايا il faut كي تكون في هادو لا بارتي اونتيير il faut distinguer deux cas. relatif بوحده والنون غولاتيف بوحدها. الصحيحه بوحدها وغير الصحيحه بوحدها. السؤال الثالث باش نكملوا هذا ليكزارسيس. السؤال الثالث montrer que pour tout x appartient à R f de x moins x il est compris بين 0 وال 4 وال 1 sur 4. هيا بسم الله. f de x moins x حسبناه c'est la partie entière de x moins x plus la racine de x moins la partie entière de x. مليح. كتبناه سي لا راسين. شو لا راسين كوبي كوليها يدي موا غير بدلت. على بالكم علاش درت هكذا؟ غير باش تشوفوا بلي الشكل هذا يقعد نفسه الشكل هذا. مليح. كاينه حاجه اللي ما خصكش تنساها. الاكس دائما محصور بلا بارتي اونتيير ولا بارتي اونتيير دو اكس بلس 1. كي نديروا موا لا بارتي اونتيير في كامل الاطراف المتراجحه يجينا x moins la partie entière de x محصور بين 0 و 1. هذه ما تنساوهاش دائما، ما تنساوهاش في هذا النوع من التمارين. مليح. باغي نسقسيكم كي نكونوا في الدوام si on est dans les fonctions quelle est la meilleure manière de voir les bornes de cette fonction. نعاود السؤال. Si on est dans les fonctions, il a كنا في الدوام. Quelle est la meilleure manière? عندي دالة h de x. عندي دالة h de x. Quelle est la meilleure manière de voir les bornes de ces fonctions? يعني supérieur à quoi ou inférieur à quoi? أحسن طريقة ما هي؟ في n'importe quelle fonction h de x. جدول التغيرات. هذه نحوس عليها. مليح. جدول التغيرات. Très très bien. La meilleure manière, c'est de tracer la table des variations, le tableau des variations. جدول التغيرات. Très très bien. مليح. شكون حنا عندنا h de x في هذا التمرين هذا؟ شكون هي h de x في هذا التمرين؟ Quel est h de x dans cet exercice? يا جماعة الخير. شكون اللي حنا باغي نشوفوا فين محصورة؟ شكون h de x؟ f de x. قراو السؤال يا جماعة. f de x moins x. f de x moins x. حنا باغي نشوفوا لي بورن تاع هذه فاين محصورة. يعني هذا هو اللي راه يلعب الدور تاع h de x. هاهي دي h de x. h de x est égal f de x moins x. صاي بون نمحي اختر ماش عندنا h de x في ليكزارسيس. كي حسبنا شكون اللي راه غابنك باش ما درتش جدول التغيرات؟ Parce que table des variations, il faut calculer quoi? مشتقة. ليه؟ Il faut calculer la dérivée. Qui est-ce qui nous gêne ici? شكون اللي راه غابنا pour ne pas tracer directement table des variations? La partie entière. La partie entière. مليح. Elle nous gêne la partie entière. راه غابنتنا. Ça y est. Donc, pourquoi j'ai réécrit la phrase qui est ici comme ça? علاش كتبتها هكذا؟ تبعوا مليح. Point de vue image. Point de vue صورة. كي تقرا هذه اللي راها اونوار شكون اللي ينبهك في الصورة؟ عفنا مال عينيك فين تمشي كي تقرا هذه كوم ايماج؟ عينيك فين تمشي سيرتو؟
بوان دو في ايماج، راني نهضر على اللي راها بالكحل. اقراها في الوهله الاولى، كي تشوف قيس عينيك ديريكتومون يشوفوا حاجه، واش هي؟ لا غاسين شيخ. با تالمون. اسكو لا راسين تغبننا في طابلي فارياسيون؟ ما تغبنيش. لا سمعت لي شغل. اسكو عينيك تقرا لي لا بارتي اونتيير دو اكس؟ بصح الشيخ اللي راه داخل الراسين هو نفسه اللي راه داخل في الاقواس. ليش عينيك تقرا هذا مع هذا؟ عطاتنا بلي راه موجب اكس موان لا بارتي لا اونتيير لا، دو اكس. عرفنا من اللي راه موجب، بيان سور. هنا في ليكزارسيس راهم مادينها لنا سي بون، سينو ما راش ليكزارسيس فيه بروبليم، سور راه موجب. كما قالت هي مليح، عينيك تقرا هذه، كاع نمشيو لهذه. شو قال؟ هنا كاين اكس موان لا بارتي اونتيير، اكس موان لا بارتي اونتيير، وراها غابنتنا لا بارتي اونتيير. دونك واش تجيك ليدي؟ واش تجيك ليدي؟ حنا عارفين باللي هذا عدد موجب، سي بون، محصور بين 0 و 1، سي بون. وفي وسطه كاينه حاجه راه غابنتنا، تجينا ليدي دو فير ان شونجمون دو variable. On pose t est égal x moins la partie entière de x. داروا ان شونجمون دو variable. وبلاصه اللي تكون دقيقه، بلاصه اللي تكون تتعامل بالاكس، باش غادي تتعامل؟ بلا فاريابل جديده بالتي. لافونتاج تاعنا اسكو تي راك تشوف بعينك باللي فيها لا بارتي اونتيير هي بوحدها؟ نو. كوتي ايماج لا. يعني اولا رحنا عارفين الدومين ديفينيسيون تاع الداله الجديده هو 0 1 ولا لا؟ والداله الجديده شو ولات؟ في دو تي ايت ايغال راسين دو تي موان تي. اسكو بقات لا بارتي اونتيير؟ نو ما بقاتش لا بارتي اونتيير. ايا واش غادي نديرو؟ غادي ندرسو هاد الداله ونرسمو لها جدول التغيرات، صاي، ومن بعد عاد نوليو لا بارتي اونتيير. لا فونكسيون في دو تي الي كونتيني في 0 1 وديريفا في 0 1. علاش نحاول هنا في لا ديريفابيليتي؟ خاطر كي نشتقو هذا، تبعوا مليح اون مينوت. هنا في دو تي بون 0 1 صح، الان ديجا راه منحي. علاش نحاول الزيرو؟ خاطر كي نشتقو تجي الراسي لتحت والزيرو يخلق لنا مشكل، عليها نحاول لا ديريفابيليتي الزيرو. اشتقينا شو الداله في بريم دو تي est égal à 0 كي يكون تي est égal 1 sur 4. صاي، رسمنا جدول التغيرات قبل هذا. بون هنا غير داك ناخذ، معليش. سي بون وهنا هذا جدول التغيرات عادي، غير داك انا ما عنديش لاما باش نرسمه. دونك قبل 1 sur 4 فين تنعدم موجب، منا سالب، خاطر هنا راه عندنا الموا الفوق. صاي، سي بون. تجي كرواسونت ديكرواسونت. صاي، في دو 0 est égal à 0 وفي دو 1 est égal à 0. ها عوضوا بالزيرو. في دو 0 شحال؟ في دو 0 شحال؟ خفونا باش نكملوا هذا جماعه. 0 في دو 1 زيرو. 0. سما في دو تي محصوره بين واش وواش؟ اي يا جماعه الخير خفه باش نكملوا. دابري الطاب دي فارياسيون في دو تي محصوره بين واش وواش؟ اي يا جماعه الخير 0 و 1 sur 4. بين الزيرو وال 1 sur 4. وهذه درناها في التيرمينال ودرناها في الدوزيام اني. دونك محصوره بين 0 وال 1 sur 4. دونك هاهي هادي دقيقه. d'après les valeurs de phi de t on a quel que soit t phi de t محصور بين 0 و 1 sur 4. وفي دو تي شكون هو راسين دو تي موان تي.
وفي دو تي هو نفسه اف دو اكس موان اكس وكملت. سي بون جماعه؟ وي. سي بون. Deuxième question, la même question. Calculer les limites au voisinage de plus l'infini moins l'infini. غادي نديرو la méthode d'encadrement, طريقة الحصر. D'après 7 هذه l'équation غادي نزيدو plus x في كامل الأطراف متراجعة. يجينا f de x محصور بين x و x plus 1 sur 4. plus l'infini هذا شحال؟ plus l'infini وهذا plus l'infini. سما الوسطاني فين يمشي؟ بلس لانفيني. وفي موان لانفيني هذا موان لانفيني وهذا موان لانفيني. سما الوسطاني فين يمشي؟ موان لانفيني. هذه اللي درناها دروك. دونك ان سي لا ليميت تاع اف دو اكس بلس لانفيني سي بلس لانفيني ولا ليميت دو اف دو اكس كون اكس تون فير موان لانفيني ايت ايغال موان لانفيني. وكملنا. صاي نمشيو كاتريام كاستيون. Vérifions que pour tout x appartient à 1, f de x plus 1 est égal à f de x plus 1. مليح. كاينه حاجه كما نعرفوا هذه لا بارتي اونتيير دو x plus alpha كي يكون الفا عدد صحيح est égal à la partie entière de x plus alpha. هنا الالفا تاعنا سي 1. هيا بسم الله. f de x plus 1 est égal la partie entière de x plus 1 moins x عوضناه ب x plus 1 moins la partie entière de x plus 1. مليح. هنا نستعملوا هذه ولا ميم شوز. هنا الان مع الموان زان تروح يبقى لي موان لا راسين وتجينا ان بلس. هذا كومبلي يلعب الدور تاع اف دو اكس وكملت. دونك اف دو اكس بلس 1 est égal à 1 plus f de x et c'est terminé. صاي. هنا غادي نستعملوا حاجه. la cinquième question. C'est bon Yag? C'est bon جماعة? Oui. C'est bon. كاينة حاجة. Le chargé de module m'a donné une pour répondre bien sûr هو اللي دار الكوريجي. Il m'a donné une méthode pour répondre à la cinquième question. هذه نرسموا المنحنى. Moi j'ai changé la méthode. Je vais vous envoyer la méthode du chargé de module où il faut comparer les deux méthodes. Bon, les deux méthodes sont justes. بصح هذه elle est simple. Pourquoi? Parce que في الليسي on a fait une chose. ركزوا معايا دقيقة. تبعوا معايا مليح. غادي ندير رومارك. إلا راكم عاقلين. رومارك. une minute. avec S bien sûr. Première remarque. في الليسي تبعوا معايا مليح قبل ما تقراو لا ريبونس. في الليسي كي تكون عندنا h de x plus 1 est égal f de x. h de x plus 1 est égal f de x. صحيح كنا نكتبوا هكذا f de x هي الاولى و est égal h de x plus 1. تبعوا معايا مليح. كيش كنا نرسموا f سي f كيش كنا نقولوا المنحنى بالعربيه معليش. المنحنى سي اف زيدوا كملوا لي صورة المنحنى سي اش بالانسحاب. انسحاب تا واحد. وما كناش نقولوا الصورات مليح. اللي قالها صالح زامل. لا فيريبل سي اف هو انسحاب سي اش. هكذا كنا نقولوا هو انسحاب سي اش بالشعاع الذي احداثياته كيش كنا نديرو. كنا نمشيو هنا نديرو عاقلين نشوفوا فوق اكس ينعدم نديروها هنا موان زان وزيرو. خاطر هنا ايكغيك ما راش تنسحب. راكو عاقلين هذه ولا لا؟ يعني لا ترانسلاسيون هي انسحاب بالعربيه. ترانسلاسيون هي انسحاب. هنا الانسحاب الشكل تاعها الي اوريزونتال. انسحاب افقي. بون هذه سي اون هذه درناها في الليسي راكم عاقلين. اف دو اكس est égal h de x plus 1. Alors CF est la translation de CH par le vecteur V1 de composante moins 1, 0. مليح. Bon, هنا غادي ندير nouvelle ligne. Deuxièmement, حالة أخرى. اختر أنواع تاع الانسحاب. كاين زوج. Soit d'une manière horizontale
كاين ثلاثة soit d'une manière horizontale يعني en fonction de x ou bien d'une manière verticale en fonction de y ou bien les deux ولا les deux هيا تبعوا معايا مليح دونك هنا كاش غادي يكون si f de x غادي نكتب هذا الاول est égal h de x moins 1 هنا لا مانيير كومون الي فيرتيكال فيرتيكال انسحاب يعني عمودي مليح كيش كنا نقولوا الور سي اف اي لا ترانسلاسيون دو سي اش هو انسحاب المنحنى سي اش بار لو فيكتور في 2 اسكو الاكس هنا خربنا فيها اكس نو زيرو ولا راكم عاقلين في الليسي كنا نرفدو هذا بالضبط اللي يكون هنا نحطوه شو كي تكون بالاكس نشوفوا فوق تنعدم بالايكغيك نرفدوه هو كوبي كولي راكم عاقلين ولا لا مليح dans l'exercice on a les deux ما تنساوش باللي صرنا f de x plus 1 c'est f de x plus 1 هذه درناها هي دي f de x plus 1 c'est f de x plus 1 implique f de x est égal f de x plus 1 moins 1 شكون اللي راه يلعب شوف قارنوا لي هذه مع هذه سمى هذا الاف جو لو رول دو كوا اسمها جي زوج تاع اش اكس تاع اش لا جو لو رول دو اش مليح اف جو لو رول دو اش هي تبعوني مليح كالي لو تيب دو سيت ترانسلاسيون هذا الانسحاب جي شغل درواج مايل هذا فيرتيكال ولا اوريزونتال ولا لي دو لي دو لي دو خاطر اون فا ترانسلاتي سويفون اكس و سويفون ايغريك صايي اي عليها راني كاتب سي اف شو سي اف اللي يكون هنا اي لا ترانسلاسيون دو سي اش بصح هنا بلاص اش واش راه كاينه اف دو سي اف هايدي دو سي اف بار لو فيكتور في 3 الاخر سميته في 1 في 2 في 3 باش نبدلو الاكس شحال راها اللي تعدمها موان هذه اللي كنا نديروهم في الليسي هاد لا ميثود elle est plus rapide que la méthode qui a fait notre chargé de module monsieur مهاجم بون غادي نصيفطها لكم و il faut comparer مليح alors pour tracer le graphe sur moins 3 3 هما طلبوا منا نرسموا منحنى في moins 3 3 il suffit de translater la partie هنا دروك هذا كي نقولوا moins 1 la translation شو تبعوني مليح هنا باش تفهموا دقيقة une minute تبعوا هذه j'ai le repère orthonormé المعلم مليح عاود المعلم صاي هادو اي وهذا الشيء صاي تبعوني مليح دقيقه هنا انا جو فو تراسي هنا 3 وهنا موان 3 à peu près c'est moins 3 هنا moins 3 وهنا 3 صحيح le vecteur moins 1 le voici هنا تجي une minute bon هنا هيدي le vecteur moins 1 مليح ركزوا معايا دقيقه
Le vecteur moins 1, moins 1. ركزوا معايا دقيقة. Supposons que je vais tracer le graphe dans R. وفي هاد لا بارتي هنا لا طاي تاع لو فيكتور. هنا لا طاي راها سي 1 ياك. يعني وكان يكون عندي باغ اكزومبل تبعوا معايا مليح هنا باش تفهموا. في هاد لا كورب هاودا يجي هذا. لا بارتي 3 4. يعني كي نمشي بين 3 و 2 واش تندير؟ شو دقيقة غادي نبدل غير الاخر باش يجي. باغ اكزومبل في 3 4 يجي هكذا. في 3 و 2 il faut le translater. يعني واش غادي يجي؟ سي لو ميم Donc c'est le même, on va le translater ici. Ça y est, je vais le translater dans l'autre. يعني هنا هذا هو الآخر. etc. يعني on va translater le vecteur par هذا moins 1 يعني la taille تكون moins 1 etc. Est-ce que la translation تكون غير à gauche? La fonction elle est définie dans R. Non. هذه راهي اوريزونتال تجي. يعطيك الصحة. يعني غادي نقدر ندير حتى هكذا هاهي دي. ميم كوما نقولوا تجي لو كوتي كي لا. صاي اكسيتيرا. يعني تجينا هكذا لا فونكسيون اكسيتيرا. علاش؟ كي تصيب لو فيكتور دو ترانسلاسيون شعاع الانسحاب. اسكو هو الوحيد؟ بالعربيه قولوا لي الجواب. اسكو هو الوحيد؟ اسكو سي لو سول كي تصيب فيكتور دو ترانسلاسيون؟ لا داك المركبات سي كيف صح الموضوع ماشي. واه يعني كاع الاشعه اللي توازيه هما اشعه انسحاب. على بالكم من هذه. كاع الاشعه اللي يكون في نفس المنحى هما اشعه الاخر. عطيوني وخد اخر يكون باش مشينا لا دروات. شكون استعملنا واش شعاع الانسحاب شكون؟ ماشي 1 بالضبط. سي لو فيكتور 1 0. لا سي با 1 0. موان دو شو موان 1 يديوني اغوش. موان دو نيشان. موان 3 هادو كاع يديو اغوش. باش نمشي لادروات عطيوني الاول شكون؟ 1 مليح. شنو ممكن نرفدو موان دو ما يجيش شي اوريزونتال داك اللي يمشي جنب شو اللي يهبط. لا يجي في نفس المنحنى هذا. العكس. والان يديهم ادروات العكس. واه يديهم ادروات. اختار لا فونكسيون اللي ديفيني سور ار. دونك كي تصيب شعاع انسحاب كاع الاشعه اللي تكون في نفس المنحى هما اشعه انسحاب في نفس المنحى وعندهم لا ميم نورم يعني لا ميم طاي. على خاطر كان يكون الشعاع كبير كما نقولوا ترفد موان 2 موان 1 يعني صغار ما يجيش كما نقولوا لا ميم طاي. صاي يعني موان 2 موان 3 موان 4 اكسيتيرا. دونك علاش انت كي دير موان 1 راك تسحب بالواحد. كي دير موان 2 راك تسحب بشحال؟ بدو يعني نرفد زوج ونسحبهم ضربه واحده. موان 3 راني نسحب بشحال؟ موان 3 راني نسحب 3 بارتي الاول والزاوج والثالث ضربه واحده. يعني باش ما نقدرش نسحب غير بالواحد. هذه هي اللي دي هنايا. ركزوا معايا دقيقه. Donc il suffit de translater la partie du graphe C1 sur 0,1 pour un vecteur de type NN. يعني N appartient à Z. هذا ما كان. نسحبوه وخلاص وكملت. صحيح؟ هيا واش غادي نديرو؟ sur 0,1 f de x est égal. ما نساوش f de x واش هي؟ f de x sur 0,1 f de x هي la partie entière de x plus la racine de x moins la partie entière de x. في 0,1 مفتوح. في 0,1 la partie entière شحال؟
0. زيرو عليها راهي الدقيقة هي دي سور 0 1 اف دو اكس يبقى غير راسين دو اكس. هي تبعوا معايا مليح ها هو هادي في 0 1 هذا المنحنى تاع راسين دو اكس وبدينا نسحبوه كوتي غوش 3 خطرات باش خاطر هما طلبوا منا غير في الموان 3 3 وكوتي دروات 3 خطرات وكملت. اسكو سي كلار ولا لا؟ سي بون جماعه. كاينه حاجه هاد الديسان ما راهش كاينه في فورما بي دي اف. الفيديو راه عندكم دوك نحطها في اليوتيوب. هاد اللي كي توصلوا للديسان الفو لو ريديسيني ما فاتليش في البي دي اف. صاي يا جماعه الخير الفو تراسي لو ديسان. الديسان هذا هو. كون نبغي نزيدو غير هما طلبوا منا موان 3 3 يجي طالع هكذا ومنا يجي هابط منا يهبط الموان لانفيني ومنا يمشي لبليس لانفيني. صاي pour terminer l'exercice. C'est bon, Jma'a. Et on termine la séance. Soit la fonction g définie, ben hadi. Galek montre que pour tout x appartient à 1, f rond g de x est égal, g rond f de x est égal à x. Ça y est. Bismillah. Donc, soit x, bdina, f rond g de x. هي f تاع g de x. g de x هي f تاع هادي. يعني واش خصني ندير؟ ما ننساوش f de x واش تساوي؟ c'est la partie entière de x, d'accord, la partie entière de x plus la racine de x plus la partie entière de x, la moins la partie entière de x. D'accord. Donc هذه هي une minute f de x. كي نقول f تاع هذه يعني نمشيو لهذيها فين ما راه كاين x نعوضه بلا فالور هذه. فين ما راه كاين x نعوضه بلا فالور هذه. مليح. دونك تجي او تاع هذيك لا فالور ها هذه بلس لا راسين تاع x اللي هو نفسه هذاك موان او تاع لا فالور. هيا تبعوني مليح. هنا نستعملوا هذا سي ان الفا. لا بارتي اونتيير دو الفا بلس زد سي الفا بلس لا بارتي اونتيير دو زد. هذا راكم عاقلين واش درنا؟ ركزوا معايا دقيقه. هذا طبقنا القانون هذاك تاع قبيل. لا بارتي اونتيير دو الفا بلس زد الفا كي يكون ريلاتيف سي الفا بلس لا بارتي اونتيير دو زد. فواسي الفا plus la partie entière de z. كاينه حاجه قبيل باللي قلنا باللي هذا محصور بين الزيرو والان. سما لا بارتي اونتيير تاعه شحال غادي تجي؟ زيرو. لا ميم شوز هذا سي زيرو. دونك موا هذا مع هذا يروح وتجينا لا راسين تاع هذا او كاري. لا راسين تاع هذا او كاري تروح الاو كاري باسكو لي بوزيتيف ويبقى لنا غير هادي. يبقى غير هذا مع هذا. دونك هذا مع هذا سو سامبليفي ونصيبو اكس. دونك اف رونجي دو اكس سي اكس. سي بون جماعه. بلا ميم مانيير هادي نوطون كو هادي اللي طبقناها. لا بارتي اونتيير دو الفا بلس اكس سي الفا بلس الاخر. دونك في l'exercice dans l'exercice de point alpha est égal à la partie entière de x. نفس الشيء g rond f de x est égal g هذا. نمشي للجي ونعوض لا فالور x من هذا. g هي لا بارتي اونتيير دو x ما تجي هذا لا بارتي اونتيير بلس x moins la partie entière de x le tout au carré. نفس الشيء هنا نطبقوا القانون هذا. تجي الفا بلس لا بارتي اونتيير تاع هذا ديجا بين الزيرو والان. لا راسين تاعها بين الزيرو والان سما لا بارتي اونتيير تاعها ايت ايغال زيرو.
La même chose, la partie entière est égale à 0. E de x moins la partie entière de x, 3. Ou la racine au carré, la racine 3. Au carré, la racine 3. J'ai la partie entière de x plus x moins la partie entière de x, c'est x. Donc f rangé, il y a x. G rond f, il y a x. Donc déduire le sens de variation de g et sa continuité. كاينه حاجه كي يكون عندنا le composé de deux fonctions تركيب دالتين وحده كرواسونت ووحده كرواسونت le composé تاعهم يجي كرواسونت صحيح وحده كرواسونت وحده كرواسونت التركيب تاعهم يجي كرواسونت حنا واش تاع عندنا la fonction h de x est une fonction continue دقيقه هنا دقيقة h de x est égal à x. La première bisectrice, mon الصف الأول, la fonction h de x est égale à x est une fonction continue, مستمرة. و elle est croissante. مليح. و f est une fonction continue et croissante. Avec deux points. f rangé est égal à h. Ça y est. Ah, qui f continue ou h continue. يخص الجي تكون continue. علاش؟ خاطر كان تكون discontinue ما تعطيناش h continue. Ça y est. خاطر عندنا continue composé avec continue est égal continue. Jamais continue. Ou le continu avec discontinu nous donne discontinu. عليها كي هذه elle est continue وهذه elle est continue automatiquement g est une fonction continue. Ou en plus de ça, croissante مع الكرواسونت تعطي croissante. والكرواسونت مع الديكرواسونت تعطي décroissante. دونك كي هذه croissante وهذه croissante automatiquement g تاعنا كيش غادي تكون؟ automatiquement g كيش تكون كرواسون باش كي يكون عندنا كرواسونت كومبوزي كرواسونت تعطينا كرواسونت وكرواسونت افيك ديكرواسونت تعطينا ديكرواسونت صحيح دونك كي هذه كرواسونت وهذه كرواسونت دونك الوسطانيه غادي تكون كرواسونت alors g est une fonction continue d'accord et croissante car le composé de deux fonctions croissantes est une fonction croissante on a continue نقدو كاع نزيدو est une fonction croissante continue. Aucun mythe. Ça y est, je m'attrape. Donc, on va arrêter ici. Inch'Allah, je vais vous faire, Inch'Allah, qui me dit les vacances, Inch'Allah, je fais les jours libres. Je vais vous laisser par 3 jours ou 4 jours les vacances. On va faire, c'est pas des séances de révision si vous avez des questions. D'accord? Essayez de voir M. Mouhajer pour les sujets des années passées.